من نوک آؤکیں چاروکاں گوں دستبندی کناں کہ من چینل ءَ سبسکرائب الم بکن۔ اصلی صاحب، من منتوار تئی گلوکاری ءَ، تئی نازانی، تئی استادی ءَ۔ کہ تو پیدا بے عزت کتا، من سرا اے کتا، ما سانکارو کلا بالو۔ زرا پریں بے پتے، اے تو منی ہاں۔ ما اشی دیما گوشیں۔ سمجھتے؟ ما اشی مذاق زا ما نہ دیں۔ منا بکشی کہ ما زا نہ دیں۔ ما ابر نہ کہیں منی دل وش۔ ہما مردم تر زر داں گپ پر بو تو گپ جان۔ تو گپ جان۔ گڑا مشا شریں گپ تی بارا جان۔ تو وان نہ گوشتا من تو من لاپ ہے۔ تو وقت من لاپ مگوشتا وان آیا کہ یہ وجہ زر منی پر، منی پر دیگہ۔ بلے تاریخ تو کا بچا میں یکیں گپ اچ۔ تاریخ تو کا نیم کا دو بگا یا جاگہ نہ بوتا۔ مچی مارا شویا جاتا ما یا جاگہ۔ منت وارا۔ بس آخری گپ جان۔ کل بلوچستان ءِ بلوچانا ایششو مولا نویدو۔ مولا نوید۔ ہاں؟ منی جنسا میں یک خوشگواریں مردمے ہوں۔ اڑے اے مرد، اے ریشے واجہ، ترا نہ گپے لہجہ است، نہ گپے طریقہ است۔ اچ وقت من ترا دائم گوشتا، تو معززیں مردمے، ما تی عزت نہ کنیں، ما تی ایشانی عزت کن، نبی سنت تی۔ بے شک۔ بھئی تو بھی نبی سنتانی طریقہ سرا برو گوں، ما ترا حال داتا۔ ما ترا کمو نہ گوشیں۔ ما ترا کمو گوشی تو باز بسن۔ اگر مرچی وادوں، مرچی 3 تاریخ انت، چچویں ماہ انت؟ 10 ماہ انت، 2023 ما ترا کلاتکا گتا۔ کہ من گلوں، استاد تو پدارا بے عزت کتا، استاد وہ بے عزتی مردمی کہ من بے عزتی کتا، ما عزتی نو۔ کہ من چار غریب کندین انت، چار امیر کندین انت، من تی غریب ہوا من کشکی من خراب ہوں۔ اگر تو مرچی وادو کو تی چمو تو کشی دو چمو۔